कुर्ते वाली तेरा नाम तो बता, ओ काले कुर्ते वाली तेरा नाम तो बता, तेरा नाम तो बता, शादी कब करेगा, शादी कब करेगा। Stupid nonsense। पेड़ा को इधर आना हुआ वो खुआगा हुआ जिन्हें तारी में अबता था इंग्लिश के जुड़े तारीफों को खुमड़ा पहले पहले के खुश शर्मेगी का ना ए कब फिरा रही कब तावी जुने कब तागा जुनी ये औरत बाद इसने डोले के केनों के खैरी आप दे ऐसा पेड़ बदल बना ले जुआर दले बर्बान इस पीने तो खुशी लूर माना बगैर वादम से जिंदगी ना हालात को जमाने ने बर्दाश्त की गया और सलाम अलैकुम वालेकुम सलाम संगे काका खै खेम गोड़े ए काका हां यो पीर मीर बर दस्तावेज घर बर नहीं मालूम यो जिने में खो खदमा है जैसे उड़ू के तावीज पे ये मालूम रहता नहीं नहीं रहता मालूम जबाद गवा सर आवाज आ कौन है शुआ का ना तू पीरे में पछि खलक बोले गेल यार اچارے سبحان اللہ بخیر اور جانا سنگے خی خان دا خی ولی خپیرور مانا بس تا پوس م کو زرو د خودون د گنی دل ته مې ته برسې راکاو دا ولی مانا غ زندوی کډواله نه دراغه هغه کوي او جینې دا خا او دې زرو تا پری وته دا هو دا جی می پس ولی گو وې دل نه ورکو نور مشران می پس ولی گو دل نه ورکو دې بیروزګار دې اوس د سوکم نی منی نا ایرور بیگامی نوی یو اشتهار کا تو پیر منگی مار پیر منگی مار آو دا کم زے کی دے بزی مواری کار کئی او لگ لرے دے کم زے کی دے چرچنو خٹ کے نو پاس چی بزی مواری کار کئی ماں اور والا کرے کدا جنے زماک را پا خودے چی ستا پا موسر سیوا کو ماں نو زو زا چی زو خو یرا وز زنیم سازا ستا با نی کم زی مخی کئی گا زمان پا لدا مارا کپلیس خوا دی مارا دا ورش باتا لے کزا مارتا دا پیسی اپن ناس رازا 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 شابا زمان پا زلو ست کنی رازا او د سکون صدر میرا کلو دشم سوزولی می وعده د ملاقاتی او جوړ زما پلاس کی کرخی او د بیلا دی او ساغمنا ستا لکه غرچم تو گوره سوچی چلی ما تو گوره تا چکا تا چکا تا چکا حالا پیر شوی بودا خدا کٹمل پرنگ اس پگا دا ایلی کد ظالم چل تو گورا بلا بمی بلا بمی پیر شوی بیخت دینی دینو سم دا بون کار تینو اس پگی او پکی نکی گی حالا کد دا پیر شوی سرا ناسی او کچا تا لارا کی چا تا چوکی دار سرا ناسی کتا خود دی لگا پزی خواد دوا پیر شوی بیم تا سنگ دا ماشا گر دی دا دو رجی دا دو رجی تا چرتا ورکوی دا دو رجی مان رجی دا دو رجو زیر آکے دا خو پیر شوی دا گیس میٹر نیولی ما بیا ڈاکٹر لاتی دا گیس میٹر سنگ نیولی وی پتہ نہیں لگی جو کوئی نیولی خوش انسانی کنا خوش انسانی اشتہارات می کڑی دیو تا ڈیوٹی نکے کسومر برا روانی اب روز می دو با فیس بک پیج والا راگلیو دو اشتہارات می کڑی دا اس کا پیر شوی دا غصہ ہوتا پیر شوی بچی سمسالہ دا دے معشوم تھا ورشت دا ما دا پیریانو اگر ڈنگ روڑا حق اللہ حق دو منٹ کیلتی پیریانو باسم تماشا کوا حق اللہ حق ڈنگی میں روڑا حق اللہ بکوا مکوا لکھا بولی سا دا تاری بولی سا تاری سا دی بولی پیریان کوا سی پیریان کیا وہ ما مارګری مارګری سړی ونیشا سړی ونیشا پیریان دی په اوریجنل الیکا دا سړی بوزا مارګری سړی بوزا زم د پیر ته مخه پیریان مصروفه دي کرکټ کې دی بوزا الیکا هو پیریان او بچی و سره نو الیکا وتا وې زم د پیر ته پیریان و کرکټ ته نه سیدا ټیم نشته و پیریان یاړو الیکا دا خوریدنل پیریان د خوده تعالی اقربا اوف
भला हुआ और बची हुआ सर नो खुदा तू आया खा ना मुंह खुदा पेरियान खार नको दा पेरियान चायत करी बिता यार दा घुमा केबल का इश्तेहार चलो मैं जंग पीर से दा पेरियान डेर एक्सपर्ट थे हां दा इश्तेहार ता चलो ली दा सर ने देम गाते माने पेरियान वाला राजी साबुन हम मलगरे जमा दे अशिक खा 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 अशिक दे आओ जी आओ अल्लाह अल्लाह फिर से भी मुरादे बचानो राजे दरिश्तो गागर गुरु तवल लास्ट कुल का बची पखेर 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 हक अल्लाह हक अल्लाह हक अल्लाह माजी दन चिल्ला कोला पिरियानो सर में मुलाकात को अगु सर में लगी खबर ही कोले मसला मुसद जवानानो फिर से माते प्रेदा माते अल्लाह तो जमा न से खबर है तोर तो आया दा सडी पोई का फिर से दे खबर न बर्दाश्त कई खाजी खा हक अल्लाह हक फिर से मसला आया खाजी खा हां फिर से वो जैसे कार देखा ना चीजो हक अल्लाह मिलाओ नी دا ما دزل پریاد دے دا واورا دا خو پورا دشت گرد دے کا شیخ دے دے خورسا لوزی خیال کی مونگ زان سروانو لوزی حق اللہ حق یاری گا ما بچا دا سی تاویز بدل در کم دا سی تاویز پرون نا ابل ورز نلا ابل ورز پینزر اشتے شوی ما پا تاویزو تا واری دا خو زمان دا تاویز لگ خرچا سیوائی کانا منگ پا زاپرانو ما پرانو لکو او خرچا پی سیوائی دا بای پورا پنزو زر روپے خرچا دا کمی چی دا تاویزو کم تک پا تک تی دیشی خپلی دا پسی راشی دا غد دا ما وی لگ با پکی جسی کمی پی حق لا حق تعویزو لکم داخلک ما سر لتا بارگین کئی حق اللہ دقا کو ما یو اوکی مشوارہ اوکی مشوارہ اوکی اینہ کد زالیو شیعہ اگر جنے کو ٹوٹل دش پیتو روپو دا او دیو پانزو زر روپے را کدا تسکے نو تم مڑی کے نو منگو چی مڑی ونے کے کنا کار کوا او دا خبر آو کنا دقا دا حق پیر سے با بات اسی پنجہ سالیو زر روپے بلے در کو جی نکیگی نکیگی دا پا بارگین کے موڑ رسے کرنے دے بچے دا تعویز دے حق اللہ پھر سیفٹی ام خراب ہوئے زی بچے زی تا سو تعویز نو والنے نا جی کیوں نا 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 جی پیسے والے حق اللہ پیسے والے تعویز راکے جی تعویز راکے راکے دے با راکے تعویز والے والی کم دگل تکینے پیسے پورا دی جی جی بالکل دگل दो नंबर ही नहीं दावीज वाला बचे او التے وتا پکوسہ کے خخ کا ہا پکوسہ کے پ دروازہ کے ہا او بیا زما خوال راشا انشاءاللہ او وا وا خو پخیخ پ بورزی ہا او زبچے زبچے حق اللہ حق لا دا سرا سا مانر تے وچ کارے زیمہ رہی دے پیسے را کا پیسے را کا کچ خرچ دے بجلی بل لاگلے دے والا کنا چکونے لگے ول دے ظالم چرگنو والا اوس پتہ تو املوک خور املوک املوکاٹا والا پیر سے باغی کے دندا بدرنگ وختین ختم ماڑا حق اللہ ہاں دیکھے تو گران کار سی ہوتا ویز راول اور کی راول اسا گلا کا